حالانڪ معاشري جو ٻار تي اثر پوندو آ. ننڍڙا ننڍڙا ٻار اسان ڏٺو آ بزارن ۾ ڊانس ڪندا آهن. ڇو؟ تنهنجي گهر ۾ ٽي وي آ، تنهنجي گهر ۾ ڊش پئي آ، اگهاڙيون فلمون تون ڏسندو آن، ڪنا ڪنا فلم تون ڏسندو آن، ڌيء ويٺي آ، ڀيڻ ويٺي آ، ماء ويٺي آ، نوجوان ٻچا ويٺا آهن، تون ويٺو آن، ننڍڙا معصوم ٻار تنهنجا ڏسن ٿا، ساري رات اکيون پٽيو ويٺو ڪنا فلم ڏسين، صبح جو ٽائيم ٿيندو تو وارو ٻار ساڳي ڊانس پيو ڪندو. ادا هائو يا نه؟ ٻار جو ته معصوم ذهن آ، اها جيڪا شيء ڏسندو سا معاشري ۾ اخذ ڪندو آ، پڪڙيندو آ، وٺندو آ. الله تعاليٰ شل تو اسان کي هدايت نصيب ڪري. جنهن گهر ۾ نماز هوندي آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار خبر ڪانه پوندي آ پر مصلي تي سجدا پيا ڪندا. جنهن گهر ۾ آذان ايندي آ، دعا گهربي آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار آذان ختم ٿئي، ابي هٿ کنيا، ننڍڙي ٻچڙي به هٿ کنيا. جنهن گهر ۾ آذان کان پوء محبوب جو اسم پاڪ چميو ويندو آ، اسان ڏٺو آ ننڍڙا ٻار هوندا آهن، جنهن مهل اشهد ان محمد رسول الله ٿيندو آ، بي اختيار ننڍڙو ٻار پنهنجي اکين تي هٿڙا رکندو آ. اهو ڇا جو اثر آ؟ معاشري جو. صحبت جو. جهڙي صحبت ملندي، ٻار ائين ڪندو آ. ٻار جو پهريون پهريون استاد ابو اما آهي. ٻار جو پهريون پهريون مدرسو ابي اما جو گهر آ. اسان ٻار کي ڇا سيکارينداسين؟ چاچي کي بجو ڏي. اڙي ڏاڙهي کان وٺيس. پوء ٻار ڇا ڪري ويچارڙو ابو ٿو چوي ڏاڙهي کان وٺ وٺندو پوء سڀاڻي پيء کي به وٺندو. اڄ چاچي کي ورتئين سڀاڻي پيء کي وٺندو. گار ڏيس گار ڏيس. وري ڇا چوندوسين مان وارو ڇورو وڏو حرامي آ. ڇا چوندو مان وارو ڇورو سائين وڏو حرامي آ. ڇد ڏئي چوندو. خبر ڪانهي ته حرامي چئي پنهنجي زال کي گار پاڻ ڏنئي. حرامي ته ان کي چئبو آهي جيڪو ٻاهرئون اچي نه ڀا گهر جي چئوديواري ۾ پيدا نه ٿئي، جنهن جو تخم ٻاهران اچي، پنهنجي گهر واري کي ٿو پاڻ گار ٿو ڏي، تنهنجو ٻچو معنيٰ تنهنجو ڪونهي ڪنهن ٻئي جو آ. او مسلمان سڌر، آخري وقت ٿي، گهڻا ئي وقت غفلت ۾ گذاريا ٿي، ڪجهه الله ۽ الله جي رسول جي طريقي پاڪ تي هل. پنهنجي گهرن مان اهو ڪن ڪڍ. گنديون فلمون، ڊش انٽينائون، اگهاڙا فلم، معاذ الله معاذ الله، تون پرائي ڌاري ماڻهوء کي ڪونه چوندو آهين ته منهنجي گهر اچي.